فلما جاءهم الحق من عندنا قالوا لولا أوتي مثل ما أوتي موسى أولم يكفروا بما أوتي موسى من قبل قالوا سحران تظاهرا وقالوا إنا بكل كافرون۔ نی وہدے کہ حق آیاں چہ مئے نیمگا سر بیت، گوشتش کہ پرچی محمدا موسی ءِ وڑیں نشانی دیگ نہ بتا؟ زاناں فرعون و آئی ءِ لشکرا ہما نشانیانی انکار نہ کتگا کہ ساری ترا موسی ءَ دیگ بتگ اتنت؟ گوشتش کہ اے دو سحرگراں کہ یکدگرئے کمکا کننت۔ و گوشتش کہ ما درستانی نہ منوکیں۔ بزاں ہما معجزہ و نشانی کہ موسی علیہ السلام ءَ دیگ بتگاں، آ معجزہ پرچا محمد صلی اللہ علیہ وسلم ءَ دیگ نہ بتگاں؟ و اگاں آئی ءَ ہما معجزہ دیگ ببتیناں، گڑا ما آئی سرا ایمان آورت۔ اللہ ءَ آیانی ہبرانی رد کت کہ اگاں ما اشاں موسی علیہ السلام ءِ پیمیں نشانی پیش ہم بداریں، اے ہنگتا ایمان نیاراں، پرچا کہ اشاں ایمان آرگی نہ ایں و آیاں چہ تو پیسر تورات ءِ سرا ہم ایمان نیاورتگا و آئی ءَ انکار کتگا۔ لہتے گوشیت کہ مراد فرعونی انت کہ ہنچو کہ آیاں موسی علیہ السلام ءِ نشانیانی گندگا پد ہنگتا ایمان نیاورت، اے ہم فرعونیانی پیما ایمان نیاراں۔ آیاں گوشت کہ اے دوئیں کتاب بزاں تورات و قرآن سحری کتاباں و لہتے اشیا ساحرانی وانیت۔ اے پیما اشی معنی ہمے بیت کہ محمد و موسی علیہم الصلوۃ والسلام دوئیں ساحراں و یکدگرئے ہبراں باور دارنت، پمشا ما اے ہر دکاں نہ منیں۔